ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ। ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ। ਧੰਨ ਬਾਬਾ ਨਾਨਕ ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ। ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ, ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ, ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ, ਸਾਰਾ ਜਗ ਤਾਰਿਆ। ਹਾਂ, ਵਧੀਆ ਵਧੀਆ। Hare Rama, Hare Krishna. ॐ नमो भगवते वासुदेवाय नमः। Om Namo Bhagavate Vasudevaya Namah. ॐ नमो भगवते वासुदेवाय नमः। Om Namo Bhagavate Vasudevaya Namah. ॐ नमो भगवते वासुदेवाय नमः। Bhagavate Vasudevaya Namah. Satnam Waheguru. ਗੁਣ ਰਾਖ ਲਿਆ। ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ। ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ ਸਦਾ ਦਇਆਲਾ। ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ ਸਦਾ ਦਇਆਲਾ। ਸਤਿਗੁਰ ਮੇਰਾ ਸਦਾ ਦਇਆਲਾ। ਜਿੱਥੇ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ, ਜਿੱਥੇ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ, ਜਿਤ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ, ਜਿੱਥੇ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਜਿਤ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ, ਜਿਤ ਜਾਏ ਬਏ ਮੇਰਾ ਸਤਿਗੁਰੂ। ਸੋ ਦਾਨ ਸੁਭਾਵਾ ਤੁਮ ਰਾਜੇ। जब मैं यात्रा करण वई त उन में 129 संगती हुया और 250 माण्हुनि चयो, दातार असांखे शेवा खपे। जी असांखे शेवा खपे, दातार कोई बि शेवा ॾियो असांखे हले। त पोइ कंहिं बर्तन शेवा कई, कंहिं झाड़ू पोछण जी शेवा कई, कंहिं मुंहिंजे वस्त्र धोइण जी शेवा कई। धन गुरु अमरदास जी बाणी में तव्हां पढ़ंदव त हुन में हंसाराम त हिकु शेवा, जेकियूं ख़ुदि अमरदास जूं उल्टियूं रेखाऊं सिधियूं करे छॾियूं। कीअं धन गुरु अमरदास साहिब चवंदे, भाई हंसाराम सॼे पातशाह, मूंखे बि को शेवा ॾियो। चए, तोखे दरबार में कोई बि शेवा लॻे, तूं शेवा खण, पोइ निंद पालन कंदो रहे। पर गुरु अमरदास साहिब चयो, जी शेवा पकड़ी थो त तोखे 40 जी शेवा करणी पवंदी। चओ धन गुरु नानक, चओ धन गुरु नानक। चए, तोखे 40 जी शेवा करणी पवंदी। थोरो क़दम पोइते करे छॾी, थोरो क़दम पोइते करे छॾी। चए, यार सोचे वठां। गुरु महाराज जो सोचो न आहे, एंट्री कई अथई, अची वियो आहीं, शेवा क़बूल आहे। चओ सतनाम श्री हर। ठीकु आहे, शेवा कयूं था पिया। गुरु प्यारी साध संगत जी शेवा धीरे धीरे शुरू कई, हिकु ॾींहुं, ॿ ॾींहुं, टे ॾींहुं थिया, 4 ॾींहुं थिया, थोरो तरस थिए थो पियो। हिन महिल पाण थी लॻंदो। वरी ॾींहुं मां उहा शेवा शुरू कयां, उहा शेवा, ॿी शेवा कयां, ॿी शेवा। गुरु प्यारी साध संगत, शेवा जो महत्व गुरु नानक साहिब तव्हांखे जसा में पहिरियों ॾेई छॾियो आहे। जिन शेविया आया, कहिड़े बि पंथ सां जुड़जो, किथे बि वञो, गुरु पुठियों अची करे असांजी रक्षा कंदो आहे। शेवा जो असांखे महत्व, असांखे मान ॾियारींदो आहे जाते जाते। गुरु प्यारी साध संगत जी, धन गुरु अमरदास साहिब जन जी शेवा कयो, तव्हां हमेशा ॿुधाइण थी, भई असां राम जगराम जी शेवा कोई पादुका शेवा करे, कोई शेवा करे। वॾो वॾी माण्हू यात्रा में शामिल थी, लेकिन शेवा कंदे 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 मन धीरे धीरे गुरु सां जुड़ंदो वियो। चरण कमल से लागी प्रीत, धीरे धीरे मन गुरु जन सां जुड़ंदो वियो, जुड़ंदो वियो। آخر ۾ مون کي ياد آئي ته مون کي گهر ته وڃڻو آهي، واپس وڃڻو آهي. ته گرو امرداس کان آگيا ورتي ڪي سچي پاتشاهه مون کي آگيا ڏيو ڪي مان وڃان. ڌن گرو امرداس صاحب مٿي هٿ ڪري چيو ڀي اڃا توکي شيوا باقي آهي، اڃا شيوا توکي ڪرڻي آهي. هن به چيو ڀئي مون کي وڃڻو آهي، مون کي موڪل ڏيو. چئي نه، انهي شيوا باقي آهي، تون شيوا ڪري وڃ. وري ٻه چار ڏينهن شيوا ڪئي. هاڻي من هڪ الڳ جڳهه تي هو جيڪو مان آخري ٽاپڪ توهان کي ٻڌائيندم. 4-5 ڏينهن ٿيا، شيوا ٿي وئي. وري چئي سائين مان هلان، مون کي آگيا ڏيو، چڱو سمي ٿي ويو آهي، باقي سنگت هلي وئي، مون کي موڪل ڏيو. ڌن گرو امرداس، هيء ٻانهي گرو گرنٿ صاحب ۾ لکيل اٿو. هزاران به اڃا توکي شيوا تنهنجي شيوا باقي آهي. تنهنجي شيوا اڃا باقي آهي. گرو پياري ساڌ سنگت جي 10 15 ڏينهن ٿيا، 20 ڏينهن ٿيا، 25 ڏينهن ٿيا. هاڻي 25 ڏينهن لڳاتار شيوا نه ڪئي ته وري من ٿيندو آهي نه ڪي من چي سائين هاڻي آگيا ڏيو، چڱي شيوا ٿي وئي، آگيا ڏيو وڃان گهر گهاٽ سنڀاليان، ڀڄن سنڀاليان. ڪي هزاران به اڃا باقي آهي تنهنجي شيوا. ۽ گهڙي گهڙي ڪوئي توهان کي ائين چئي توهان ته ڀڄان ٻڌائي به هلي ويندو چئو ستنام سري هر. ۽ گهڙي گهڙي ائين شيوا ڪري ٿو ڀائي صاحب چئو جي شيوا بنا ٻڌائي کسڪي وڃان ٿي ڀيڙ مان ئي غائب چئو ڌن گرو نانڪ. اري فلاڻو ڪيڏي ويو فلاڻو ڪيڏي ويو چي ڀائي صاحب هو ته ويو ڌن گرو نانڪ. ائين ٿيندو وڃي ويندو ايندو وڃي ويندو ڌن گرو نانڪ. گرو پياري ساڌ سنگت جي پر هڪڙي ڳالهه مان توهان کي ٻڌايان سڀن کان پهريون شڪر گذار آهيان اسان جي مهاتما ڀيڻن جو جنهن اسان کي چاليهي ۾ ڪاڪ جي ميلي ۾ اسان کي گهڻي ڪري ڀيٽ آهي هڪ ته شيوا برابر ڏاڍي سٺي نموني سان ڪندا آهن اسان جا ڀاور ڏاڍي سٺي نموني سان شيوا ڪندا آهن هر ڪاريڪرم کي سٺي نموني تائين منزل تائين پهچائيندا آهن. مٺڙي تائين اسان جي شيوا ڪندا آهن. گرڌاري ساڌ سنگت جي ان شيوا جو مهتو ڌيري ڌيري سمجهڻ ويندو آهي پاڻ کي. 30 ڏينهن ٿيا چي ڏاتار آگيا جو وڃان چي انسانام به اڃا وقت آ ٿورو سمي ٿي وڃي. 32 ڏينهن ٿيا، 33 ڏينهن ٿيا، ڇوڪري ڌن ڪو متان وچن ڇا ڪريو ويو؟ توکي گهڻي ڏينهن شيوا ڪرڻي آ؟ 4 ڏينهن. گرو امرداس ڪيئن ڇڏي ٿا؟ وچن نڪريو. هن جي يار ساز چيو آهي ته پوء وچ ۾ هلي ويندو، ليڪن ڌن گرو امرداس هجڻ جي ڪري جيڪو پاڻ مٿو ٽيڪيندائون 13 انگ گرو کي 13 انگ گرو کي ڀيٽ ڪندائون گهڻا؟ توهان هڪ نوٽ ڪجو 13 انگ گرو کي توهان ڀيٽ ڪندؤ هڪ هي هي گهڻا ٿيا؟ 10 ۽ 2 گوڏا گهڻا ٿيا؟ گهڻا ٿيا؟ هڪ هي، 10 هي، 11، 2 گوڏا. 13 انگ تان گرو کي ارپڻ ڪندا روز، چئو ڌن گرو نانڪ. مان گنتي الٽي سڌي چئي ڇڏي ڇا؟ بروبر چئي نه هلائي. سڄي رات جاڳيا هون ڌن گرو نانڪ. ته گرو پياري ساڌ سنگت 13 انگ تان گرو کي ارپڻ ڪندا آهيو، اهي ريکائون جيڪي آهن اهي مٽجي وينديون آهن، سٺيون ريکائون اسان جي پاڻي ۾ اچي وينديون آهن. 32 ڏينهن ٿيا، 33 ڏينهن ٿيا، 34 ڏينهن ٿيا، 35 تي اچي ڪري گرو در تي پيرو داتار هاڻ ته وڃڻ ڏيو، هاڻي ته وڃڻ ڏيو داتار، هاڻي ته مون کي موڪل ڏيو وڃان، هزاران ڀي اڃا وقت آ. توهان کي منهنجي 40 ڏينهن ٻڌي وڃان ته ڇا ڪندؤ؟ خبر اٿو ڇا ڪي نانديڙ جي هڪ اڳتي هڪ نانڪ سر گردوارو اٿو، اتي هڪ ٻير جو وڻ لڳل اٿو. اتي هڪ بورڊ لکيل اٿو اتي ڪي هن کي توهان هٿ لڳائيندو هن کي پٽيندو توهان کي 40 ڏينهن شيوا ڪرڻي پوندي. نانڪ سر گردواري جي هڪ مٿي لکيل اٿو بورڊ ۾ مٿي نانديڙ کان 15 ڪلو ميٽر اڳتي ويندو نه ته اتي لکيل اٿو وڻ به اٿو ۽ اتي روڳ نوارڻ جل به آهي ته جيئن مٿو ٽيڪيندا آهيون ته هن پاسي ايندو ته وڻ لڳل آهي ۽ اتي لکيل اٿو ڪي جيڪو هن کي هٿ لڳائيندو جيڪو وڻ کي ڇيڙخاني ڪندو ٻوٽو به پٽيندو نه 40 ڏينهن کي رهڻو پوندو ڪيمرا پنج پنج لڳل اٿو وڻ جي پاسي ۾ چئو ڌن گرو نانڪ جيئن ئي توهان هن کي هٿ لڳائيندو توهان کي شيوا در تي پهچي ويندا. اسپيشل هڪ روم ٺهيل آهي توهان کي 40 جو مهتو ٻڌايان ٿو شيوا جو مهتو. گرو پياري ساڌ سنگت جي 7 ڏينهن ٿيا 8 ڏينهن ٿيا چي ڏاتار هاڻي ته اڳيان ڏيو. هزارها وڃان ڀي هتي توهان ڇا ڪندو ٻڌايو ڇا ڪندو بيهندو ڪي ويهندو هلي ويندو ته ساڌ جو چوڻ مڃيندو ڪي پنهنجي من جي ڪندو ته ٻڌايو ڇا ڪندو. ڇا ڪندؤ ٻڌايو جواب ته ڏيو. ڪي هلي ويندؤ پنهنجي مجبوري ٻڌائي ڪري. ڌن گرو نانڪ. هڪڙي ڳالهه ڪا مان اسپشٽ ٻڌائي ڇڏيان. ڪي گرو جي وزير مان مک مان نڪتل شبد توهان جي ڀلي لاء نڪرندو آهي. چئو ستنام سري هر واهگرو. ڪنهن جو نڪرندو آهي؟ چاهي توهان کي شرب ڏي، دڙڪو ڏي، پيار ڏي، توهان سنگت ان جو پريوار آهي. ڪي مهل لڳندو آهي يار اسان کي ڏاڍو ٿئي ٿي، اري توهان کي پيار به ته ڪندو آهي نه، چئو ڌن گرو نانڪ. توهان کي پيار به ته ڪندو آهي نه يار، اهو ڇو ٿا ڀلجو توهان؟ اگر توهان کي ڏاڍ ملي ته پيار به ته ڀرپور ملندو آهي، ڌن گرو نانڪ. ته گرو پياري ساڌ سنگت جي جنهن مهل 39 ڏينهن ٿيا، هنسارام چيس سائين هاڻي آگيا ڏيو، چيائين نه ڀي هن چڙو داتار 40 ڏينهن پورا ڪندو، ڌن گرو نانڪ. 40 ڏينهن امرت جي شيوا ڪئي، ڪڙا پرشاد ورهايو، امرت ورهايو، براس سڌا ڪيا، جل ڀريو، چوڻ صاحب جي شيوا ڪئي، چي داتار هاڻي آگيا ڏيو وڃان، چي هاڻي موڪل اٿئي، ڌن گرو نانڪ. ڇا چيائين؟ هاڻي موڪل اٿئي. هاڻي چيائين داتار ڏسو ساڌن سان حجت به نه ڪبي اٿو، سنت سان ڪڏهن حجت به نه ڪبي آهي، گرو سان ڪڏهن حجت نه ڪبي آهي. ڌن گرو امرداس کي پهريون هٿ جوڙيا، چي داتار ننڍو سو سوال آهي، اگر آگيا آهي، مان هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان ٿو، مان ڀري سڀا ۾ هڪڙي ڳالهه توهان کي چوان ٿو. اسان جا ڪاڪا ريواچند جي هيا نه، جنهن مهل اسان ان سان گڏ سمي وقت گذاريو آهي، ڪوئي به ڳالهه چوندا هيا نه، خبر اٿو ڇا چوندا هيا، ڀائي صاحب آگيا ڏيو ته هڪ اکر توهان کي چوان. چئو ستنام سري هر، هيء شيوا مان توهان کي، اگر توهان آگيا ڏيو ته، هيء کي ڇا چئبو آهي ان کي؟ پريم صدق سجدو، جيڪو هلندو ٿو اچي. ڀائي صاحب هٿ جوڙي هڪ نويدن آهي، هيء ڳالهه شيوا آهي، نويدن آهي. ان کي چئبو آهي هڪ نمرتا، مريادا، گرو جي وزيرن سان. گرو پياري ساڌ سنگت جي جنهن مهل 40 ڏينهن جي پردا ٿيا ته هنسارام چيو داتا مون کي آگيا ڇو نه پيا ڏيو؟ ڪارڻ ڇا آهي؟ ڌن گرو امرداس چيو ڀائي هنسارام تون 40 ڏينهن شيوا ڪرڻ نه آيو آهين هتي، مون کي خبر آهي. تون شيوا ڪرڻ آيو آهين ٻه ٽي ڏينهن ياترين سان گڏ آيو آهين شيوا ڪري هلي ويندين توکي 40 ڏينهن ڇو روڪيو مان ان جو وڏو ڪارڻ آهي ۽ الٽيون ريکائون سڌيون ڪيئن ٿي ويون ڌن گرو امرداس ان کي ٻڌايو چيائين سارام جيڪو تون ڪار وٺڻ وارو آهين جيڪو ڪم تون وٺڻ وارو آهين وڏي پيماني تي وڏي امپائر جيڪو کڙو ڪرڻ وارو آهين نه ان ۾ توکي جام نقصان ٿيڻ وارو هيو ۽ تون هتان وڃي ڪري اهو ڪم ڪرڻ وارو آهين هتان ڪم هتان نڪري ڪري اتون ٽينڊر وٺڻ وارو ڪم ڪرڻ وارو آهين. توکي ان نه روڪيو اگر تون اهو ٽينڊر وٺي وٺين ها اتون ڪم ڪري وٺين ها اتون ڪرت کي اڳتي وڌائين نه ته تنهنجون ست پيڙهيون نقصان جهليندي رهي ها. چئو ستنام سري هر اڳتي وڌي نه سگهو ها. هاڻي وڃ توکي جيڪو ڪم ڪرڻو آهي ڪر وڃي ڪري تنهن ڪري توکي هتي روڪيوسين. هاڻي توکي جيڪو ڪم ڪرڻو آهي ڪر وڃي ڪري. من ۾ چيو، ها، مان پنهنجي بزنس جي حساب سان هڪ ڪم وٺان پيو. مون کي سائن ڪرڻو هيو، وٺڻو هيو، اهو ئي دماغ ۾ هيو. ڌرم ڪرم داس تڏهن کان ان کي روڪيو. گرو پياري ساڌ سنگ ڏي وقت گذريو، مارڪيٽ ۾ آيو هنسارام. سڏ وائڙا ٿي ويا، ڀائي هنسارام ڪاڏي وئين تون، ڪاڏي وئين، ڪاڏي غائب ٿي وئين، ڪاڏي غائب ٿي وئين؟ چيائين، مان ٿورو شيوا ٿيم. چيائين، يار سٺو ٿيو، تون دير سان آيو آهين. مان ٻڌو تون ڪار وٺڻ وارو اهو ڪم کي اڳتي وڌائڻ وارو. چيائين، ها. چيائين، سٺو ٿيو نه وتين. جي جنهن وتو آ نه ڏيوالا نڪري آ. چئو ستنام سري هر مٺڙي تاڙي گرو نانڪ صاحب لاء. اهو ته گرو نانڪ صاحب جي رحمت جا پاتر بڻجو. شيوا جو مطلب اهو هوندو آ جيترو وقت توهان ٻاري پائيندا، جيترو وقت توهان پوچو لڳائيندا، جيترو وقت پرشاد ورهائيندا آهيو، جيڪو تن من ڌن سان شيوا ڪندا آهيو. ڏسو هاڻي ڳالهه ٿي اچي ڌن جي. روز اسان جا ڀئيا پنچائت وارا توهان کي نويدن ڪندا آهن شيوا شيوا جو مهتو ڇا آهي؟ جڏهن گرو نانڪ صاحب توهان کي سنت وري به چئي آ نه ڀئي گرو نانڪ صاحب ڪڏهن به سر تي ڪنهن جو رپو نه رکندا آهن ۽ پاڻ چوندا آهن ڪنهن جو پئسو نه روڪيو ته جڏهن گرو نانڪ در تي اسان پرشاد جي شيوا ٿا ڪيون تن جي من جي ڌن جي ته سوچو ته اسان جي شيوا گرو ڪيئن روڪي سگهندو آ؟ دسونت استعمال گرو خود ڪڍي ڪري اسان کي واپس ڏيندو آ. چئو ڌن گرو نانڪ. سمجهه توهان ڏسو نه. جيڪي به گردوارن ٺاهه لڳل آهن، اڄ تائين گرو نانڪ صاحب جو 20 رپئي جو وياپار شروع ڪيو، لنگر شروع ڪيو اڄ به چالو آهي. ته گرو پياري صاحب سان کي خبر پئي ته واقعي ۾ ان ڪم ۾ مون کي نقصان ٿيڻ وارو هيو. ننڍو پرڻام ڪري وري ڌن گرو امرداس تي آيو چي سچي پاتشاهه مين تيرا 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 مين تيرا تيرا سڀ گرو کي ارداس ڪيو. رک لي غريب جان کي رک لي غريب گرو کي ارداس ڪيو جي رک لي غريب جان کي رک لي غريب جان کي. ਮੈਂ ਤੇਰਾ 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 ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ رک لي غريب. جي سچي پاتشاهه هتي هوم ته پريوار ۾ من لڳل هيو، جي پريوار ۾ ته تنهنجي بنا من نٿو لڳي. تنهنجي بن نور نه ڄاڻان ميري صاحبا، ڪوڻ ڄاڻي پير پري هڻ ته مونکي پنهنجي چرن سان جوڙ. جنهن نقصان کان تون مونکي بچاء 40 ڏينهن روڪي ڪري داتا، زندگي ڀر شيوا ڪيان تنهنجي در تي تڏهن به گهٽ. ڌن گرو نانڪ. ته گرو پياري ساڌ سنگت جتي به ڪوئي به موقعو ملي هٿ تي کڻي ڪري شيوا ڪيو. اڄ کان پڪو چنتا ڪرڻ جي ضرورت ئي ڪانهي. جنهن جو رکوالو خود گرو نانڪ ان کي چنتا ڪهڙي. جس ڪي سر اوپر تو سوامي. سو تو ڪي سوا بچ باڻي پڙهي سماپتي ڪنداسين تنهن کان پوء ڪاريڪرم. ارداس سمي تي سڀئي گرو کي ارداس جي طرف وشيش ڌيان رکندا. ارداس هڪ اهڙو. گرو در تي پرارٿنا آهي، جيڪي گرو در تي قبول پوندي آ، سو سڀني کي نويدن آهي ڪي جيڪي گرو کي ارداس ڪرڻي آ، سو من ۾ اها ارداس هلڻ ڏيو. تينو تا ميوڻهارا دکن تا سک راس تا ڪو وگهن نه ڪوئي لاڳي جا ڪي پرڀا ڪي ارداس. ارداس ڪمرا سچي ستگران ڪي پاس بار شري پرٿم ڀڳوتي سمر ڪي. گرو نانڪ لي ڌياء گرو انگد ديوان گر تي امرداس گر رامداس سوئي ساء گرو اجڪل دنو سمرو سيراء سري ڪرشن ڌيائي جس ڏٺي سا دک جاء گر تيغ بهادر سمريي گر نام ڌيان سا بادشاھ گرو گوبند سنگھ مھراج سوڍي سلطان ڪر مشڪل آسان يارھين پاتشاھين حاضران جور جاهران جور يا گندي جور گرو گرنٿ صاحب the پاٺ درشن ديدار دڌيان در ڪي بولان جي. بابا سري چند با لکمي چند بڊا صاحب گر دتا صاحب اٽل لاء صاحب گرو چرڻو ڪمنو ڪا ڌيان در ڪي بولان جي. اپني اپني مات پتا گر ديوو جي ڪي چرڻو ڪمنو ڪا ڌيان در ڪي بولان جي. سنت گورام صاحب جھوليلال صاحب سنتو مهاتما جي ڪي چرڻو ڪمنو ڪا ڌيان در ڪي بولان جي. نماڻيان the مان نتاڻيان the تان ٽيون ٽيون the اڏيان سران the آسران لڄيان جي لڄ نتاوان the تان ساچي پتا واهگرو داتار جي the ڪر جوڙ ڪرون ارداس تج ڀاوي تڻي راس آپي ڄاڻي راس آپي ڄاڻي راس ڪس ڪي اڳي نانڪا هٿ جوڙ کلي ڪيٽي ڪرداس جتا سمندر ساگر نير ڀريا تنهن تي اگڙ ماري ديا ڪرو ڪش مهربان ڏبدي پٿر تاري. جھڙا گنڀرا ورت پي ڀيتر وڳي ڪاتي، پڙونت نانڪ گنب شاڻو سک ويدن ڏاتي، هي داتار اس ويلي ڪي ارداس، آپ ڪي نام ڪي ارداس، وچن ٻاڻي جي ارداس، امرت ويلي جي ارداس، جپجي صاحب جي ارداس، سکمني صاحب جي ارداس، توهان جي جنم ڏينهن جي داتار ارداس، هي داتار ڀوڄ پنچائت جي ارداس، کائو پرشاد جي ارداس، ڏيو پرشاد آجرا پرشاد جي ارداس، داتار پرشاد کي ڀوڳ لڳاڻو، رام ڪهي سک اپجي، مهما مان پرشاد ڪي، رام ڪهي سک اپجي، مهما مان پرشاد ڪي، ڪام ڪروڌ لوڀ موھ، نانڪ پرڀو سرڻاگتي. ڏيرا وسدا رهي، چلها تپدا رهي، گرمک نام جپدا رهي، آهي سرت راضي رهي. تيرا ڀاڻا مٺا لاڳي، ناپ دات نانڪ مانگي. جو جو پريمي داتا پرشاد چکي، سو پوتر نام ستنام سري واهگرو جپي. ستنام سري هر ستنام سري هر ستنام سري هر. منهنجا ستگرو شاهه جا شاد. اڄ توهان جي جنم جي خوشيء ۾ جن امرت ويلي اچي ڪري دربار صاحب ۾ حاضري لڳائي آ، توهان جا سهڻا درشن پاتا آهن، جن به جهڙي روپ سان شيوا ڪئي آ، ارداسون ڪرايون آهن، پرشاد حاضر ڪرايو آهي، داتار ڀوڳ صاحب پارايو، سچي پاتشاهه توهان جي جنم جي خوشيء ۾ سنگت ملي ڪري داتار گرو غريب نواز پاٺ صاحب پرارنڀ ڪرايو. داتار ٻيو جن به توهان کي ڀيٽ ڪرڻ واسطي پاٺ صاحب ڏايو سو توهان کي ڀيٽ آ. داتار سويڪار ڪجو. منهنجا داتار خوشحالي برقرار رکجو. داتار جيڪي هٿ جوڙي توهان جي چرنن تي بيٺا آهن ڌن گرو نانڪ ديو سچي پاتشاهه سڀني جون مرادون پوريون ڪجو. ديهه آروگتا بخشو. خوشيون برقرار رکو. ارداس منهنجا داتار. اڄ پرڀات پهرين پنهنجي اڱڻ ۾ گهرائي گرمک داس آهوجا پريوار، داس اشوڪ ڪيولرام هيراني پريوار، داس سجيو بادشاهه، چندرڪانت اڏواڻي پريوار، داس سونو سنجو آسواڻي پريوار سجيو بادشاهه، پرڀات پهرين جو سواگت ڪيو سجيو بادشاهه، پريوار کي چڙهدي ڪلا ۾ رکجو، روزگار ۾ برڪت بخشو، انگ سنگ ساهت جو ارداس، ڀڄ پنچا جي ارداس، راڄ ليکواڻي جي ارداس، سچانند رنگلاڻي جي ارداس، آنند قرباني جي ارداس، سنيل ديواچنداڻي جي ارداس. کاتري پريوار جي ارداس، منو راساني، گپت ارداس، بنٽي، بيتا پنجواڻي، سريش راماني، شڪراني جي ارداس، گووند پوري جي ارداس، ساگر دوداني، جمناني پريوار، رامچند گياني، مايا پنجواڻي، ماڌو داس گدواني، همت ڊوڊاني، هريش ڊوڊاني، روهت ڪيلاش دوداني، ڪرن آسواني، شيواني لال ڀٽي پريوار، نکل آسواني، شاديڪار، سک شانتي، اشوڪ ڪمار آهوجا، گيان چند پبراني ڌرم. ساگر مسڪان گياني، لالواني پريوار، ساڌوداس جي سوناڻي پريوار، جامناڻي پريوار، منوج گياني، رام ناراڻي پريوار، وڪي ماروٽي، ان جي ارداس، راجڪمار پنجابي، شاهه جي ارداس، سجيو پاشا، ڌارمين پرسواڻي، سنجي اداسي، نتن ٽهلاني، هرشا موٽواني، منو ٽهلاني، هماني موٽواني، سنديپ آهوجا، دليپ آهوجا، دنيش ڪالا، نانڪ ڪوريا، ڪرن سابلاڻي، سابلاڻي پريوار، ايشوري آهوجا. پڃ تٿي نمت ارداس، منهنجا داتا رنگ سنسائي. اشوڪ ٿيڻ پيو آهي شاهه جو پيو سچي بادشاهه جي خلاص للت راني سچي بادشاهه پنهنجي گود ۾ سچي پاڪستان بخشش ڪيو ڀرت رڙا پرشانت ڀيمسين آساني داتا فڪر جي داس پرڪاش نالي وشال سريش اوجا آرداني پرواز شتاني پرواز تواني پرواز داتا ڀومي ڇتاني سمير سچي بادشاهه سمير رندڙ ديپ آساني داتا ڀڳتي ڪرشن رامچنداڻي جنم داس ترڪوٽي پرواز پنجابي جنم داس ڀرت نارائڻي نريش ڪڪريجا گنگاڌر مگاڻي چوباني پريوار درشن راهول شريچند پرساني نريش موٽواڻي پريوار گڻيش ناراڻي امر جگيا سچي بادشاهي ارداس آرشا ڪڪريجا سچي آرانش سارانش ڪڪريجا جنم داس مهنت ڪڪريجا شريچند وڏيجا پريوار هريش سالواني ناگپور اندر ڌنڌي برڪت بخشو وني ڪوراني ڀنڊارو رندر جنم داس ڀرت مگاڻي ڪرن پنجواڻي، منيشا پنجواڻي، داتا ارجن داس آهوجا، سک شانتي، ثانيا، سوشل ڪياني، نندلال آساڻي، نريش سچديو، نتيش ڪڪريجا، راجيش آساڻي، پريوار جي داس، نريش، شريچند ماکيجي، پريوار داس جي بادشاهه، منيش آساڻي، انيل اڏواڻي، اڪشر وليجا، ڪبتر داس. ونشي جي، ونسي جي پنجابي، پرتيڪ آساڻي، شويش ترويدي پريوار، مڪيش آهوجا، ڪارتڪ داس ۽ گرگو داس جي بادشاهه. جن به ارداسون ڪرايون آهن، جن جي گهر مان ارداس جي ڀيٽ آئي آ، پريوار کي چڙهندي ڪا ۾ رکجو، جيڪي من ۾ ارداس هلي رهي آ، سا ارداس پوري ڪيو داتار جي. اڄ ڀي تيرا آسرا، ڪل ڀي ٿم تيري آس، گهڙي گهڙي تيرا آسرا، شرطيون بارنباس. ڀل هئا بنڌن ڇٽي، سڀ ڪجهه هت پائي، نانڪ سڀ ڪجهه تمهري هاٿ ۾، تم ئي وسائي. جو مانگي ٺاڪر اپني تي سوئي سوئي ديوي، نانڪ داس ڀڳتي جو بولئي آوان سچ وي داتار جي، همري ڪرو آندي رکشا، وچنن من هي مارا، همري دشٽ سڀي تم ڌارو، سکي بسي مورو پريوار، سکي بسي هر گمدان سمدان ويساکن داتار جو پنهنجي چرنن ڪمن جو دام جي لال پاڻ نڪٽي نانڪ نام. اڄ سنجوڳ ڏسو گرو مھراج جو وچن صاحب ئي گرو نانڪ صاحب جو نڪتو آھي رامڪلي ميلا پهلا ڌن گرو نانڪ ديو ۽ گرو نانڪ صاحب شبد ڇا بخشش ڪيو ته دنو نوڻ منڻ تيرا نام جيڪو توکي نوي جيڪو تنھنجو سجدو ڪري منڻ تيرا نام جيڪو تنھنجي نام جي پوڄا ڪري. جيڪو تنهنجي جئه جئه ڪار ڪري. گرو مهراج چيو ته ساچ ڀيٽ بيسڻ ڪو ٿا. ارٿ، جيڪو سچ تنهنجي در تي ڀيٽ ڪري. ڪوڙ کان هردم پري رهي ۽ ارداس روز ڪهڙي ڪري؟ ست سنتوک هوئي ارداس. ڪي سچي پاتشاهه سچ جي راهه تي هلان ۽ سنتوش منهنجي من ۾ رهي. گهٽ هجي، وڌ هجي، مان هجي، اپمان هجي، برائي هجي، چغلي هجي، پريشاني هجي، مان سم رهان، اتيجت نه ٿيان، شانت نموني سان پنهنجو ڪرت ڪندو رهان، اها گرو ارداس بخشش ڪئي آهي. تا سڻ سچ بحالي پاس، گرو مهاراج چوندا ٻڌو اهو وچن کڻي وڃو هتان، ڪهڙو؟ سنتوش جو، سچ جو، شانتيء جو ۽ سهج روپ جو. بول گرو نانڪ ديو ڪي ساچي دربار آشوندي. جن گل آکي ميري صاحبا. سو ديتا پريم پٽولا سو ديتا ڌڙڪڻ ڪو پتني ميري صاحبا پريم پٽولا گرو نانڪ ديو ڪي. سڀ لائن سان اچو سڀ لائن سان اچو کوڙ کوڙ ڀنڊارا ڀرپور آهن گهڻو نه ڪيو ڌن گرو نانڪ ها ڏيو ڌن گرو نانڪ ڌن گرو نانڪ.